ملیر جی کلمہ پڑھ گھنو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یا اللہ۔ باقی جیویں آہدے نا، جٹ جٹ ہوندے، سارے جٹ کاکا کٹھے تھی ڳئے۔ سارے جٹ کٹھے تھی ڳئے۔ ہݨ نا ایکسیڈنٹ تھئے بندے دا، موٹر سائیکل اٹھا ہے۔ اساں اتھوں ویڈیو وغیرہ بݨیندے ڳئے تے پیچھے سامݨے موٹر سائیکل ڈھے پئے۔ چیک کرو دوستو، اتھاں دا ماحول بݨیا کھڑے، یقین کرو۔ کاش اگر اساں اڄ ݙینہہ کوں آندے، کیا ہے بات؟ ہاں، میں کیا؟ ایویں ڳالھ ہے ملیر۔ قسم نال۔ کیا صاحب؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 76۔ دوستو، ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ ہے سئیں 14 اگست اور ماشاءاللہ موسم ہی بڑا پیارا ہے ویسے ہی اڄ دا۔ اڄ سئیں میرے کول کوئی دوست وغیرہ آندے پئے تے اساں پروگرام بݨیندے پئے ہیں سئیں ملتان شہر گھمݨ پھرݨ دا۔ تقریباً ٹائم جناب ایں ٹائم 5:10، حالی ساکوں انتظار کرویندے پئے، حالی تک تقریباً پہنچے کائنی۔ اساں اتھائیں کھڑے ہیں سئیں، رستے ݙیہدے کھڑے ہیں بھئی کیڑھے ویلے دوست آسن تے ول اساں چلسوں ملتان، بلکہ او آ ونڄن، تہاݙی انہاں نال ملاقات کریں۔ بہت وݙیاں پرسنالٹی ہن ماشاءاللہ، ساݙے علاقے دیاں ملک برادران ہن، ساݙے پیارے دوست ہن۔ ول سدھا چلسوں کتھاں؟ شجاع آباد تے ملتان۔ تے دوستو ساݙے نال رہسو۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، اڄ تاں یار لازماً کرے چا یار سبسکرائب، مہربانی کرو چا۔ اوندے کنے بعد ول کنے میں مزیدار ویڈیو شروع۔ ماشاءاللہ سئیں آ ڳئے سئیں پیارے دوست۔ السلام علیکم۔ وعلیکم السلام ملک صاحب۔ بڑا انتظار کروایا۔ سفر کر تے آیا کہ ویڈیو۔ ٹھیک ہے۔ آؤ ول ٻہو۔ چلو نا۔ کیا نا، پاݨی دا پیو۔ آؤ۔ دوست وغیرہ سئیں آ ڳئے، ہݨ پہلے پاݨی پینے ہیں تے اوندے کنے بعد ول ڈائریکٹ نکلدے ہیں سئیں کتھاں؟ سدھا ملتان۔ سنبھالو۔ دوستو، ماشاءاللہ اسیں روانہ تھی ڳئے ہیں اتھوں، اپݨے علاقے کوں ہیں ٹائم آہدے پئے ہیں خیر آباد۔ تے ہݨ تہاکوں پہلے تعارف کروا ݙیوں۔ اے سئیں ملک شاہد صاحب جیڑھا ڈرائیونگ کریندے ٻیٹھن، اے ملک نوید صاحب ہن سئیں۔ ملک مبشر۔ ملک ولید۔ ملک لیاقت۔ اے سئیں سارے ملک ہن، سارے ملک ہن، ٻہوں وݙیاں پرسنالٹی ہن، صرف اساں غریب بندے ہیں سارے۔ ملکیں کوں سئیں لڳ ڳئی ہے تریہہ تے جوان پیندے پئن ٹھڈائی، ماشاءاللہ گھوٹے شوٹے منگوائی کھڑے ہن۔ اے سئیں ساݙا سٹاپ ہے سئیں ناصر موڑ سٹاپ۔ اور اکثر دوست پچھی پئے ہن بھئی یار تہاݙا سٹاپ کیڑھا ہے تے تہاݙا علاقہ کیڑھا ہے؟ تاں اے سئیں ناصر موڑ سٹاپ، اے شجاع آباد توں سڑک ویندی پئی اور اے ویندی پئی وے جلال پور پیر۔ ڈیرہ غازی خان کا مشہور خاص سردائی، اڳوں کیا کہ گھوٹا ہے۔ امبے نے لیبر ہی نہیں دے۔ آن تھئے کیا نہیں تھیا؟ اچھا سنگت، کیمرہ دا چاتی ہیں، بہرحال ساکوں فنکشن the پتہ کائنی وے۔ پہنچ چکے ہیں سئیں ہیں ٹائم ماشاءاللہ اپݨے مٹھے تے پیارے شہر شجاع آباد۔ اے سئیں شجاع آباد دا کوئی چوک نظر آندے، ہر پاسے تہاکوں رش ہی رش نظر آندے۔ ماشاءاللہ سئیں رونقاں ہی بھی ہیں۔ ہتھ چھوڑ، ہتھ چھوڑ کے، ہتھ چھوڑ ݙے۔ چل، کیا بات ہے سر جی، ہیں، ماشاءاللہ، واہ، پریکٹس چیک کرو جی۔ کیا بات ہے، سائیکل وچ نہیں۔ ٻال دی ہمت چیک کرو جی، ٻال دی۔ ماشاءاللہ۔ ہتھ ملا یار، ہتھ ملا۔ چل۔ ماشاءاللہ جی، ٻال دا بڑا ہوشیار ہے سئیں۔ دوستو، پہنچ چکے ہیں ٹائم شجاع آباد ریلوے پھاٹک۔ اے سئیں تہاکوں شجاع آباد ریلوے پھاٹک نظر آندے، اتھاں جوان بݨائن سئیں کوئی ٹک ٹاک یا ویڈیو وغیرہ اور آکھے نہیں تاں ذرا تھوڑا انجوائے کر گھنو یار۔ کمال بات۔ چکنے لڳدے ڳئے ماشاءاللہ۔ باقی جیویں آہدے نا جٹ جٹ ہوندے، سارے جٹ کاکا کٹھے تھی ڳئے۔ سارے جٹ کٹھے تھی ڳئے۔ ہݨ نا ایکسیڈنٹ تھئے بندے دا، موٹر سائیکل اٹھا ہے۔ اساں اتھوں ویڈیو وغیرہ بݨیندے ڳئے تے پیچھے تے سامݨے موٹر سائیکل ڈھے پئے۔ چوٹ زیادہ تے نہیں لڳی؟ ایں جگہ تے نا پیر سلپ تھئے بندے دا تے موٹر سائیکل جیڑھا تلے ڈھے پئے، اللہ پاک بچا کے، بس تھوڑی چوٹ تاں لڳی ہے، بہرحال بچ ڳیا ہے۔ بندے کوں نا گھن کے نہ لڳے، ہاسپٹل ویندے پئے، 112 تے کال کریندے پئے۔ اے کیا یار، کیا مسئلہ ہے؟ پتہ نہیں یار، ایہو تاں سمجھ نہیں آندی۔ تریجھا موٹر سائیکل، یقین کرو، اساں تقریباً 10 منٹ اتھاں رکے ہیں، کوئی ویڈیو وغیرہ بݨایا سے ٹک ٹاک دیاں۔ تے 10 منٹ دے اندر نا تریجھا موٹر سائیکل ڈھے پئے۔ ملیر ہوراں دا دوبارہ موڈ بݨ ڳیا سی ٹک ٹاک ویڈیو بݨاوݨ دا۔ ٹک ٹاک ویڈیو کتھاں بݨیندے پئن؟ اے نشتر 2 ہی ویسے جیڑھے ملتان دے وچ بݨدا پئے نشتر 2، ماشاءاللہ۔ کیمرہ پہلے آن ہے صحیح کائنی؟ ݙیکھو سئیں، اے ݙیکھ لو۔ آن ہے؟ پکی ڳٹے ہن وچ؟ او تاں ہن بالکل واقعی۔ اچھا دوستو، اڳاں چل کے نا تہاکوں اساں وی آئی پی لوکیشن ݙکھاوݨ والے ہیں، وی آئی پی ویو ݙکھاوݨ والے ہیں۔ یار ہݨ تاں تہاݙا حق بݨدا ہے ساݙے چینل کوں نا سبسکرائب مارو چا یار، کوئی مسئلہ کائنی۔ اگر تساں نویں ہوئے ساݙے چینل تے، لازماً سبسکرائب کرݨا تہاݙا حق بݨدا۔ لاری دا سی پٹرول تھی ڳیا ختم، تے ہݨ پویندے پئے ہیں پہلے پٹرول، پٹرول پوا کے۔ ملک صاحب، جی، جی۔ چوکھا پویندے؟ الحمدللہ، 6000 حالی سٹوینے ہیں۔ 6000 دا؟ 6000 دا یار، مطلب بعد جیڑھا ہے۔ ہاں۔ حالی ودھے نا۔ ودھے؟ انشاءاللہ۔ چلو، ݙیہدے ہیں۔ گجر لکھیا کھڑے، گنجیڑ ہے؟ جی، جی، گنجیڑ، گنجیڑ۔ گنجیڑ، ملک گنجیڑ۔ ملک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ملک برادری تھی ڳیوسے۔ سارے، سارے ملک۔ یہ بھٹی ولاگ 786۔ خالد بھٹی 786۔ بھٹی وے۔ جی لالا۔ تساں؟ ملک گنجیڑ ہی ہے۔ کتھوں دے وے؟ شجاع آباد۔ جی ہاں، جی ہاں۔ ایویں نا؟ تساں شجاع آباد دے وے؟ تساں شجاع آباد دے وے؟ چناب کیڑھی جگہ دے؟ ہاں؟ اچھا، اچھا، اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پاکستان! پاکستان! پہنچے سے ہیں ٹائم چناب پارک ملتان۔ اتھاں زیادہ تر جیڑھا مسئلہ ہے نا پارکنگ دا ہے۔ ماشاءاللہ۔ اپݨی گݙی دی پارکنگ لویندے پئے اسی۔ اڳاں، اڳاں، اڳاں کیتی آؤ۔ کیتی آ، کیتی آ، کیتی آ۔ ملک۔ اے سی چناب پارک ملتان۔ ہاں۔ انشاءاللہ اتھے انجوائمنٹ کرݨی ہے، اوں توں بعد واپس چلسوں جھیل تے، اتھے لوگ انجوائمنٹ کریسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ او پہلے اوکوں تاں گھن آ۔ رش ٻہوں ہے یار، تساں ݙیہدے پئے وے۔ بندہ خود اپݨے پیر نہیں بچا سڳدا۔ رکشے نال لینا، موٹر سائیکل نال لینا، اوئے خیال ہوئے، کاریں نال لینا، یقین کرو اتنا رش ہے نا، حد نہیں یار۔ اچھا، تو کیا نہیں کہوں، تو کیا، تو کیا؟ اے شودے پتہ نہیں خالی ہٹے ویندن، پتہ نہیں کیا ہے رش دی وجہ کول۔ انشاءاللہ انجوائمنٹ کر کے بس۔ چینل کا نام کیا ہے؟ خالد بھٹی 786۔ آؤ سر، آؤ۔ اے سوچ مری نہ زندگی دی خیر۔ ہاں۔ آؤ سی، آؤ باہر۔ ملک نویز دی ٹکٹ گھندا۔ ٹکٹاں سی مل ڳئن، ملک صاحب بے ہوش تھی ڳئے ٹکٹ گھن۔ صاحب، چلو، چلو بھئی، چلو۔ پرچی تاں ݙیو ساکوں۔ پرچی تاں ݙیو یار، پرچی تاں ݙیو۔ شکر ہے، اڳاں آ ڳئے ہیں۔ چل بھئی، چلو، ملک آؤ۔ اوئے ہوئے۔ چیک کرو دوستو، ریل گڈی ویندی پئی۔ ماشاءاللہ، ماحول چیک کرو۔ یار۔ خالد بھٹی 786۔ اے ویڈیو چلسی۔ خالد بھٹی۔ ٹکٹ مل ڳئی، ٹکٹ۔ ماشاءاللہ سی ٹکٹ مل ڳئی ہے۔ ہݨ بند ٹکٹ ہے، خدا، میں لیٹرین دی ٹکٹ ہے۔ آدھے لیٹرین دی ٹکٹ۔ ٹکٹ سی گھن ڳئے، ہݨ بند فلائنگ کارپیٹ دے اتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، اللہ سے رحم کرے یار۔ تھوڑے جو کوئی رونا نہ، ہاں؟ رونا کیا نہیں؟ رونا کیا نہیں؟ ملک صاحب دلیر دا تھیا ٻیٹھے، بہرحال کوئی پتہ کائنی رو۔ پہلے پہلے روسی ہو۔ الحمدللہ، پہلی دفعہ ڳئے تے ٻاہندے۔ اچھا۔ ٹرین تے ٻاہندے ہیں۔ ملیر جاتے ہیں ٹرین تے ٻہوں یار۔ بہرحال اساں یار ایں جگہ تے ایزی ہیں بالکل یار۔ ہیں؟ کیا چیز؟ نوکر، نوکر۔ چینل کو سبسکرائب کرنا ہے، ٹھیک ہے؟ بھٹی ولاگ 786۔ بھٹی ولاگ۔ چینل یار سبسکرائب کرنا۔ میں نوکر۔ نوکر۔ پہلے انہاں the promotion کرو پہلے۔ میں سارے سارے چینل ہݨ سبسکرائب کر کے۔ ماشاءاللہ سئیں جوان سٹارٹ کریندا پئے۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ ملیر جی کلمہ پڑھ گھنو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یا اللہ۔ ملیر موبائل کام کری۔ یا اللہ خیر۔ یا اللہ خیر۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ محمد۔ او سپیڈ ودھاوے نہیں۔ یار۔ آدھے نہیں مزہ کیا نہیں آیا۔ اوئے ہوئے۔ اوئے دھاڑ، اوئے بلوچ تھی ڳیا، اوئے۔ اوئے دھاڑ، اوئے۔ پہلی مرتبہ، آخری مرتبہ، بس۔ ہک ٻیا۔ ہک ٻیا، انسان پر۔ یار، کتنے بس ظالما۔ تے وہ بس کیسے کہنا تھا۔ اوئے ہوئے۔ اچھا سئیں دوستو، ہݨ پہنچ چکے ہیں اسیں نواب ہوٹل۔ اور پہلے کرینے سی پیٹ دی پوجا، کیونکہ بکھ شدید لڳی ودی ہے۔ جیڑھے اساں جھوٹے کھادے نا، ساکوں اڄ انہاں اتنا پریشان کیتے۔ پہلے اسی کھانا کھانے ہیں، اوندے کنے بعد ہوگی۔ پیو یار، پیو، شاباش، جلدی پیو یار۔ ملیر بھیا، کیا حال ہے تیرا؟ بس ٹھیک ہے، چاہ پیوں تے گرما گرم چاہ دوستو، اگر تساں پیوݨے تساں آ ونڄو سئیں۔ پہنچ ڳئے ہیں ایں ٹائم ظفر سوڈا واٹر، ڈیرہ اڈہ ممتاز۔ ماشاءاللہ، بوتل وغیرہ پیندے پئے ہیں۔ ملک صاحب، چساں آیاں پئین کیا نا؟ آیاں پئین چساں کیا نا؟ ہاں۔ ساݙے نال رہسو تاں ایویں چساں چیسو۔ ملک صاحب۔ سارے جٹ کٹھے نہیں تاں ٹوٹل جٹ۔ چاکلیٹ کلر زیادہ مزہ آ۔ ساکوں چیسو یا پیدل ودے رہوں اساں؟ اساں پیدل ودے رہوں۔ آہدے سی تساں پیدل ودے رہو تے۔ ماشاءاللہ پہنچ چکے ہیں ایں ٹائم گھنٹہ گھر چوک۔ ماشاءاللہ رش چیک کرو دوستو۔ کوئی کوئی دھکے لئی ودن، کہیں دی ایسا ایسا سپیڈ ہے۔ ماشاءاللہ رش چیک کرو، رش۔ لے پو، لے پو ملک۔ ملک، ٻال دے ایکشن چیک کرو۔ اوئے، اوئے، ایک دفعہ اور، ایک دفعہ اور، ایک دفعہ۔ زندہ باد، کیا بات ہے بھائی، کیا بات ہے صاحب، کیا بات ہے۔ گھنٹہ گھر چوک دے بالکل ہی سامݨے بال کلا کے پاکستانی دا اے حال کر کے رکھ ݙتے، بالکل سوئیاں تک اکھاڑ کے ہک سائیڈ تے رکھ ݙتے نے۔ اور ماشاءاللہ لوگ اتھاں مزے گھندے کھڑے ہیں۔ ملک صاحب، نظارہ چیک کرو دوستو، نظارہ ماشاءاللہ۔ ایں ٹائم تقریباً رات دے 12 the time تھیندا پئے، 12 ماشاءاللہ لوگاں دا رش چیک۔ دوستو ماشاءاللہ اسیں بڑا انجوائے کیتے سے، ساری دیہاڑ گھومے ہیں، پھرے ہیں، انجوائے کیتے سے۔ اور ہیں ٹائم ساݙی لاری، ساݙی راݨی تھیندی پئی تیار، سٹارٹ، سارے دوست بیلی سارے کٹھے ہیں۔ مزے دی ڳالھ ہے کہ اساں جھیل دے اتے ڳئے، اتھاں وی ساکوں اندر نہیں ونڄݨ ݙتا۔ اور اساں جس ٹائم پہنچے قلعہ کہنہ قاسم باغ، اتھاں وی اندر نہیں ونڄݨ ݙتا، صرف اساں ٻاہروں ٻاہروں گھمدے پھردے رہ ڳئے، انجوائے کیتے سے۔ بہرحال ماحول وی آئی پی ماشاءاللہ، رش ہے اتنا حد کنے زیادہ، جیڑھی وجہ کنے اساں اوں جگہ تے اساں کائنی سے پہنچ چکے ہیں۔ اور ٹائم تھیندا پئے تقریباً ہی ٹائم 1:15 دا، تے اساں ہݨ واپسی گھر دو روانہ تھیندے پئے ہیں۔ دوستو دعاواں یاد رکھسو، دوست ٻیلی سارے ماشاءاللہ ہی ٹائم سے اکٹھے ہیں۔ او ملیر، نوید ستا پیا ہالی؟ اٹھو، اٹھو، اٹھو۔ بس سئیں ول ہݨ نکلدے پئے ہیں، سویر تھی ڳئے نال خیر دے۔ سکون نال ستے وے نا، جی ہاں۔ خیر والی ڳالھ ہے۔ گڈ مارننگ ویورز، بس نہ پچھ حال، ساری رات گݙی دے وچ گزاری ہے ملک صاحب وی۔ اے سردار سارے ٻاہروں ہوٹل دے اتے ان ہماچے دے اتے ستے ہن۔ ویورز بس نہ پچھو حال، ساݙے نال جیڑھی بݨی ہے نا، یقین کرو ٻہوں گندی بݨی ہے۔ بس نہ پچھو حال، حقیقت ساری رات ہی نا ایں گݙی دے وچ ستے ستے گزاری ہے۔ 5:30 the time تھیندا پئے۔ پہلے منہ وغیرہ دھلائی کرینے، منہ دھو کے تے بعد توں تفصیل دے نال ݙسینے ساݙے نال بݨیا کیا ہے۔ ماشاءاللہ سئیں منہ شوں دھو گھدے، فریش تھی گھدے، ہݨ سئیں آ ڳئی چائے، اگر تساں پیوݨا سئیں آ ونڄو، جدا ملک صاحب آن تے جلدی جلدی پینے۔ ملیر جی چس ہے کیا نہیں ہے؟ ملیر کتھاں چس کیا ہے؟ بݨیا کیا ہے تیرے نال پہلے اے ݙسا؟ ملیر رل پئے ہیں، رات دے 1 وڄے دے مشترکہ ہوٹل ملتان تے ٻیٹھے ہیں، ہی سیل دی وجہ کنے پریشان۔ ہی سیل دی وجہ کنے؟ صرف ایہو سیل ہے۔ اچھا، اے کیا تھئے سیل کوں؟ ذرا ساݙے دوستاں کوں پتہ چلے نا۔ اے ملیر، اے سیل کوں تھئے، ایندے پتہ نہیں کیا مسئلہ بݨے، گݙی سٹارٹ تھئی نہیں۔ اچھا۔ ہک سیل ذرا کمزور تھی ڳئے۔ ریموٹ دا؟ جی ہاں۔ اچھا، ول۔ تے اے ہݨ نویں پوائے سے تے اے ݙٹھے وے ہݨ گݙی ہݨ آن ہے۔ ہݨ آن ہے۔ اچھا۔ اے سیل ساکوں تباہ کر۔ Welcome back viewers, ماشاءاللہ سئیں فریش تھی گھدے سے، چائے پی گھدے سے۔ ساݙا جیڑھا مین مسئلہ او وی حل تھی چکے، کیونکہ راتی ساݙی گاݙی جواب ݙے ڳئی۔ جواب کیڑھی وجہ کنے ݙتا؟ اے ریموٹ ݙیہدے پئے وے، ریموٹ دے سیل ختم تھی ڳئے۔ رات جس ٹائم اساں ملتانوں آندے پئے ہاسے تقریباً ٹائم ہئی 1:30 دا۔ اساں آکھے یار اساں اتھوں نا چائے وغیرہ پی گھنوں۔ جیویں چائے پیتے سے، چائے پی تے جیویں ہٹے ہیں تے گݙی آکھے اساں سٹارٹ ہݨ تھیوݨا ہی ہے نہیں۔ تاں مسئلہ اے بݨ ڳئے صرف ریموٹ دے سیل ختم تھی ڳئے۔ ایں وجہ کنے اساں اتھائیں رات سٹے کیتا ہاسے، گݙی دے وچ ستے ہیں، کجھ دوست احباب ہوں ہماچے دے اتے ستے ہیں۔ ساکوں گݙی نے اتنا ذلیل کیتے، اتنا گھنٹہ پورا تاں اساں لڳے رہ ڳئے ہیں، کوئی تاراں ہلیندے رہ ڳئے ہیں، پتہ نہیں کیا کیا فنکشن چھیڑ خانی کیتے۔ اساں کہ یار متاں شاید والی ڳالھ تھی پووے۔ بہرحال انہیں آکھے بغیر ریموٹ دے اساں سٹارٹ تھیوݨا کوئی نہیں۔ بلو ملیر جی تاں او ول ڳئن سویرے سویرے اٹھی تے انہاں نے ونڄ تے سیل کیتے ہن، سیل جیویں جو پاتے نے تے گݙی ماشاءاللہ فائنل۔ تاں ہݨ ساݙی گݙی سٹارٹ ہے ماشاءاللہ۔ چائے پی کے تے ول دوبارہ چلدے ہیں گھر دو۔ تاں کافی انجوائے کیتے سے، کافی ہلا گلا، گپ شپ، وی آئی پی ماحول ہے۔ تاں جیڑھے جیڑھے دوست ساݙی ویڈیو کوں ݙیہدے پن، اساں سارے دے طرفوں، جتنا میرے دوست میرے نال ہن، سارے دے طرفوں جشن آزادی مبارک۔ اے ویڈیو تساں ٻئی ݙینہوار ݙیہدے پئے وے، کیونکہ جشن آزادی والی ݙینہوار اساں گھومے ہیں، پھرے ہیں، ٹرے ہیں، گپ شپ، ماحول، ہلا گلا کیتے۔ ماشاءاللہ اسی پہنچ چکے ہیں ٹائم پیارے شہر شجاع آباد، اور سامݨے تہاکوں جیڑھا چوک نظر آوے، ماشاءاللہ شجاع آباد دا مین چوک ہی ویسی۔ ماشاءاللہ لک چیک کرو سئیں، the view check کرو ماشاءاللہ۔ اور ملک صاحب اور ڈرائیونگ کریندے پن گاڑی دی۔ ماشاءاللہ اسی پہنچ چکے ہیں ٹائم اپݨے علاقے کھاکھی پنجانی میں۔ تہاکوں سئیں کھاکھی پنجانی دا سئیں ہائی سکول نظر آندا پئے ماشاءاللہ سئیں۔ اور جیڑھے جیڑھے دوست ساݙی ویڈیو کوں ݙیہدے ٻیٹھے ہن کھاکھی پنجانی والے، تاں انہاں کوں سئیں محبتاں بھرا سئیں سلام تھی ڳیا۔ ساݙا گھر رہ ڳئے اتھوں 1.5 توں 2 کلومیٹر دے فاصلے تے۔ ماشاءاللہ اسی پہنچے ہیں ٹائم بستی جبیل، اور تہاکوں حاجی شوکت مچھلی فروش دی دکان سئیں نظر آندی پئی، اتھاں تازی مچھی ہوندی وے سئیں۔ ماشاءاللہ وی آئی پی مچھی ہوندی، دریائے چناب دی تازی مچھلی ماشاءاللہ۔ اور سامݨے تہاکوں بستی جتلے نظر آندی پئی ہے، اور اپݨا علاقہ ہے ماشاءاللہ، کیونکہ اپݨے وطن دی جیڑھی خوشبو ہے نا، بندہ جتھاں مرضی ودا رہے، بہرحال جس ٹائم بندہ اپݨے وطن، اپݨے علاقے چ آ ونڄے نا، دل دی جیڑھی، ہائے ہائے۔ کیا تھیندے ملک؟ گورنمنٹ پرائمری سکول مرکز جلال پور کھاکھی۔ ناشتہ کرݨا نہیں کرݨا؟ پکی ڳالھ۔ ملیر ناشتہ کرݨا ہے؟ ݙسایا یار، تو ناشتہ کرݨا ہے؟ کمال مہربانی۔ ہے نا؟ مہربانی۔ اللہ تہاکوں ٻہوں ݙیوے۔ آمین، آمین۔ ملیر جی ہور آہدن سئیں ناشتہ کوئی نہیں کرݨا کیونکہ ساکوں جلدی ہے۔ ایݙو جوان سئیں گھا لڑیندا پئے۔ کیا حال سئیں، کیا حال سوہݨا، کیا؟ اور ایݙو سئیں آندی پئی ہائی ایس، کیونکہ ساݙے علاقے چوں نا ہائی ایس ویندی ہے ملتان شریف دو۔ اور دوستو، اے وی سئیں ساݙا سکول، گورنمنٹ پرائمری سکول ٹھٹھہ مخدوم پور، جتھاں ساݙا بچپن بیتے اور جتھاں اساں پرائمری دی تعلیم حاصل کیتی ہے۔ ماشاءاللہ، اے ساݙا سئیں پرائمری سکول ہے، بستی ٹھٹھہ مخدوم پور۔ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ کیا حال، کیا حال؟ ہݨ ناشتہ کرݨا ہے؟ ݙسا ݙے، ہݨ ݙسا ݙے، آخری مرتبہ دا پیا۔ بڑی مہربانی۔ چلو، بڑی مہربانی۔ طرفوں سارا ناشتہ تھی ڳیا۔ شکریہ، شکریہ جناب، بڑی مہربانی۔ ملے جی، کمال مہربانی۔ ٹھیک ہے، ملے جی، بڑی مہربانی۔ ماشاءاللہ، پہنچ چکے ہیں اسیں اپݨے غریب خانے تے۔ تے ملے جی ہور سئیں منگدے پئے اجازت۔ تھکے ودے ہیں یار اڄ۔ ٹھیک ہے، مہربانی۔ شکریہ جناب، شکریہ۔ ٹھیک ہے سر، بڑی مہربانی سر، بہت بہت شکریہ جناب۔ اللہ حافظ۔